السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ پیار بھرا، محبت بھرا تے چاہت بھرا سلام تھی ڳیا جی۔ دوستو، تہاݙی خدمت وچ وت حاضر تھی ڳیا میں۔ تو دوستو، کہاݨی شروع کیتی ہاسے غلام رسول عرف چھوٹو گینگ دی۔ کل آلی کہاݨی اساں پچائی ہئی بھئی کیویں ایندے نال پولیس کے کیتا تے بعد اے ڈاکو کیویں بݨا۔ جی دوستو، جیڑھلے اے 3 سال سزا بھگتا کے آئے نا، وت وی اس شریفانہ زندگی بسر کرݨ دی کوشش کیتی ہے۔ وت شمشیر مزاری کول وی کجھ عرصہ اے گن مین ریہے اس دا تے اوندا مزیرا وی ریہے۔ اتھاں وت پچھوں اے تھیا کہ انہاں دی جیڑھی زمین ہے نا، 12 ایکڑ انہاں دی جیڑھی زمین ہے، اوندے تے وی مخالفاں قبضہ کر گھدا ہئی۔ کیڑھے مخالف بھلا؟ کوش قبیلے آلے۔ انہاں قبضہ کر گھدا زمین تے وی تے انہاں دے گھر تے وی۔ مزاریاں کوں وی اس آکھا کہ مہربانی کرو، میکوں جیڑھا نا میݙی زمین واگزار کروا ݙیو، تہاݙا مزیرا ہاں۔ لیکن جیڑھے تہاکوں پتہ ہے سیاسی اثر رسوخ آلے بندے نا دوستو، اے جے جرائم پیشہ لوگاں کوں ہتھ تلے رکھدن۔ بہرحال، اتھاں ایویں تھئے کہ ݙو بھرا ہن جکھاݨی، گوپانگ قبیلے دے وچ انہاں دا کوئی تنازعہ چلدا پیا ہئی۔ گوپانگ قبیلے آلاں اپݨیاں ݙو لڑکیاں کوں مار کے سٹ چھوڑا ہئی تے الزام انہاں ݙو بھرا ہن جکھاݨی جگنو ہوݨی، انہاں دے اتے لایا ہئی چا۔ جیڑھے انہاں تے الزام لایا تاں گوپانگ قبیلہ نا او ݙوہیں اتھوں فرار تھی آئے۔ کیس انہاں دا چلدا رہیا۔ بہرحال اے باعزت بری تھی ڳئے۔ جیلاں دے وچ ویندے رہے، اندر ٻاہر ہی آندے رہے۔ تاں او چاہندے ہن کہ ہݨ اساں گوپانگ قبیلے آلیاں کوں تھوڑا سبق ݙیوں۔ انہاں وت چھوٹو غریب ہئی تے جیڑھا نا، ایہی اسے چکر اچ ہئی بھئی یار کوئی میں نال تھی ویا تے میں اپݨی جیڑھا نا زمین دا تے اپݨے گھر دا قبضہ گھناں۔ اتھاں چھوٹو انہاں کوں اپݨے نال رلائے۔ پہلے پہلے ابتدا دے وچ او ݙو بندے ایندے نال رلن، جکھاݨی قبیلے آلے، اے ترے بندے ہن۔ اے وت جیڑھا علاقہ نا کچا جمال، اے بہت ہی دشوار گزار رستہ ہے۔ اے وت چھوٹے چھوٹے جزیرے بݨے ہوئے ہن، جیڑھے انہاں ڈاکواں دی آماج گاہ ہن، انہاں دیاں کمین گاہ آکھوں چا۔ اے اپݨی انہاں کمین گاہ دے وچ رہندے ہن۔ کچا جمال 25 کلومیٹر the area ہے۔ غریب لوگ اتھاں رہندے ہن، جیڑھے مال مویشی، بھیݙاں ٻکریاں شودے رکھی پئن تے انہاں دے نال انہاں دا گزارا چلدا رہندا ہے۔ اے وت انہاں لوگاں نال ہی اے تھوڑا بݨا کے رکھدے ہیں۔ مخبری واسطے بھئی جیڑھا نا کوئی آوے ونڄے تاں ساکوں جیڑھا نا اے مخبری لوگ کرن، انہاں دا اے خیال وی رکھدے ہیں۔ تے اے ظالم ہی وݙے ہن۔ اتھائیں کچا جمال دے وچ جتھاں رہندے ہن، ہک بندے تے انہاں کوں شک آئی کہ اے بندہ ساݙی مخبری ودا کریندا ہے۔ بزرگ عمر دا ہئی۔ انہاں کے کیتا ہئی، اس کوں اغوا کر کے گھن ڳئے اپݨے جزیرے دے وچ۔ جتھاں اے رہندے ہن نا، اے اپݨے جزیرے دے وچ اس کوں گھن ڳئے۔ 6 مہینے او انہاں دے کول، انہاں دی کسٹڈی دے وچ ریہے، او بزرگ بندہ۔ اخیر تھیا اے کہ تساں ہݨ اتھاں انہاں دے ظلم دی انتہا ݙیکھو کہ او جیڑھا انہاں بندہ اغوا کیتا ہویا ہے، اوندی ہک ٻچی ہئی ممتاز ناں دی، 7 سال اس دی عمر ہے، 7 سال۔ انہاں معاہدہ اوندے پیو نال اے کیتا بھئی ٹھیک ہے، تیکوں اساں رہا کرینے ہیں، اے اپݨی ٻچی توں ساکوں ݙے۔ بہرحال اے معاہدہ تھی ڳیا۔ ٻچی شودی 7 سال عمر ہئی، روندی پٹیندی رہ ڳئی۔ انہاں کوں ترس نہ آیا، اے اوکوں جزیرے تے گھن آئے۔ جیڑھلے جزیرے تے گھن آئے نا، اے ٻچی آہدی بھئی میں اڄے تاں ٻہوں چھوٹی ہاں، 7 سال میݙی عمر ہے، میں وݙی تھیاں، بے شک میݙی جیندے نال مرضی آ کہ شادی کرے چا، مہربانی کرو۔ لیکن انہاں ظالم درنداں اوں ٻچی دی شادی اپݨے ہک ساتھی نال، غلام رسول چھوٹو اپݨے ہک ساتھی نال، 7 سالاں دی ٻچی دی یار اس شادی چا کیتی، نابالغ ٻچی دی۔ ایݙا ظلم ہی ہوندا ہے۔ وت او بندہ جیندے نال ممتاز دی شادی تھئی ہئی، او پولیس مقابلے چ مارا ڳیا۔ وت اس ٻچی دی شادی غلام رسول اپݨے بھرا پیارے نال کر ݙتی ہے، جیندے چوں اوں ممتاز دے ترے ٻچے ہن۔ جݙݨ اے ضرب آہن پروگرام تھیا ہئی نا، تے پولیس آلاں تے فوج آلاں جݙاں آپریشن کیتا ہئی، اس ٹائم انہاں دے ٹھکاݨے توں 25 خواتین تے 13 ٻچے برآمد تھئے ہن۔ تساں آپ اندازہ لاؤ، 25 خواتین تے 13 ٻچے اس ٹائم برآمد تھئے ہن، جیندے وچ ممتاز تے اوندے ترے ٻچے وی شامل ہن۔ تو دوستو، اس آہستہ آہستہ اپݨے گروپ دے نال مختلف جرائم پیشہ لوگاں کوں رلاوݨا شروع کر ݙتا۔ اتھاں پولیس آلاں چوکیاں بݨائیاں کچا جمال دے ایریے دے وچ۔ انہاں کوں پتہ لڳ ویندا ہے، اے حملہ کر ݙیندے ہن۔ چوکیاں the position اے ہوندی ہئی بھائی جان کہ او لوگ پچھے وردی چ کونہن ہوندے، بالکل ہی ٹوٹلی طور تے وردی چ کونہن ہوندے۔ او غریب جیڑھا ہے سول کپڑاں چ رہندے ہن، کوئی انہاں کول کوئی سہولت تک کو نہیں ہوندی شوداں کوں۔ جیڑھی چیک پوسٹاں بݨیاں ہوئیاں ہن یا چوکیاں بݨیاں ہوئیاں ہن، سول کپڑاں چ رہندے ہن، سدھے سادے، تے ویس انہاں دا ایویں ہوندا ہے کہ او وی ڈاکو لڳدے ہن، بھئی اے وی ڈاکو ہن۔ اس حلیے دے وچ جیڑھا نا پولیس والے اتھاں رہندے ہن۔ بس صاف ظاہر ہے پولیس والاں کوں اتھاں کھاوݨ پیوݨ دی، ݙودھ دی، انڈاں دی ساری سہولت اتھاں والے مقامی لوگاں نال کرݨی پوندی ہئی تے سارا نظام انہاں مقامی لوگاں نال چلاوݨا پوندا ہئی۔ تے سارے ایویں انہاں دی دہشت چھوٹو گینگ دی اتنی تھی ڳئی آوے کہ او لوگ جیڑھے اتھوں دے بھائی جان مقامی لوگ ہن نا، او شودے کے کریندے ہن، ہک لال رنگ دا کپڑا گھندے ہن تے نا، لال رنگ دا کپڑا، اوندے وچ قرآن مجید کوں ٻنھدے ہن۔ قرآن مجید کوں ٻنھ کے اپݨے گھر دا جیڑھا دروازہ ہوندا ہے نا، دروازے دے ٻاہروں قرآن مجید کوں ٻنھ کے لٹکا ݙیندے ہن انہاں ڈاکواں دے ݙر کول۔ بھئی ہو سڳدا ہے کہ انہاں کوں کوئی خوف خدا آ ونڄے، بھئی قرآن مجید دا جیڑھا نا کوئی احساس چا کرن، کجھ انہاں دے دل دے وچ رحم آ ونڄے۔ وت کوئی رحم دل ہووے ہا وچ تاں وت او آہدے یار اتھاں ہݨ قرآن مجید اڳوں کھڑوتا ہے، اس قرآن مجید کوں کیویں کراس کر کے میں اس گھر دے وچ ونڄاں۔ لیکن اکثر تھیندا ایویں ہئی، قرآن مجید کوں کھول کے سائیڈ تے چا کریندے ہن تے واردات کریندے ہن چا۔ انہاں دیاں ٻکریاں کھول گھنݨیاں، کوہ کے کھا ونڄݨیاں، کھاوݨ پیوݨ دا سامان لٹ گھنݨا، پیسہ پا کوئی ہووݨا، او لٹ گھنݨا۔ ات مچا ݙتا ہئی اس اغوا برائے تاوان دا۔ اس اتنے بندے اغوا تھئے ہوئے ہن ایندے کول، بڑے تاوان گھندا ہئی۔ وت اے جزیرے اچ ٻیٹھا ہئی۔ جیڑھے ٻئے چھوٹے موٹے گینگاں آلے ہن نا، او کیا کریندے ہن، او شہر اچوں بندہ اغوا کریندے ہن۔ بندہ اغوا کرݨا، 4 لکھ دا، 5 لکھ روپیہ چھوٹو کول گھنݨا تے او بندے اڳاں چھوٹو کول ویچ ݙیندے ہن۔ اڳاں چھوٹو کیا کریندا ہئی، وت انہیں ورثا نال رابطہ کر کے وت 50 لکھ، 30 لکھ، 20 لکھ، 15 لکھ، اے پوزیشن ہئی۔ مختلف ویڈیو تساں ݙیکھو، اے بڑا مریندے ہن، زنجیراں نال ٻنھ کے نا بندے کوں پیر تک سُڄ ویندے ہن تے موٹیاں سوٹیاں بݨائیاں ہوئیاں نے، سوٹیاں نال مریندے ہن۔ جیڑھا تاوان نہ ملیا، اے وت تشدد ٻہوں زیادہ کر کے بندے کوں خون و خون کر کے اوندے ورثا در ویڈیو بھیڄیندے ہن۔ یار، جیڑھے او اپݨے گھر آلے دے ویڈیو ݙیہدے ہوسن، ساݙے ٻچے تے کتنا تشدد تھیندا پئے، کتنا مریندے پئن، انہاں والدین تے کیا گزردی ہوسی؟ اتنا ظالم درندہ ہئی۔ کئی بندے ایسے ہن جیڑھے غریب تاوان نہیں ݙے سڳدے، سارے ہوندے تاں غریب ہن اتھاں، اے انہاں کوں مار ݙیندے ہن۔ ایݙا ظلم، مزدور بندے، غریب بندے کتھوں تاوان ݙیون ہا؟ اے انہاں کوں مار ݙیندے ہن تاکہ ٻئے عبرت حاصل کرن۔ شہراں دے وچ جیڑھا نا اس بڑے بندے چائے۔ مطلب اے ایریا جیڑھا ہے نا، اے بڑا عجیب سچویشن the area ہے۔ پنجاب وی ایندے نال رلدا ہے، انوں سندھ آ کے رلدا ہے، انوں بلوچستان آ کے رلدا ہے۔ ہݨ تہاکوں دوستو ہک مزے دی ڳالھ ݙساواں کہ انہاں کول اسلحہ ݙیکھو، بہت جدید ترین اسلحہ، راکٹ لانچر ݙیکھو، اے انہاں دے حالات ݙیکھو انہاں دے۔ ہݨ سوال اے ہے کہ انہاں کول اے جدید اسلحہ آیا کتھوں ہے، کتھوں گھدا ہے؟ اے حقیقت ہی وے دوستو کہ انڈیا دا بڑا عمل دخل ہے افغانستان دے وچ۔ اے بلوچستان والے رستے نال افغانستان ویندے ہن، اتھوں اے اسلحہ گھندے ہن۔ انڈیا والا خاص طور تے انہاں گینگاں کوں ݙیوݨ واسطے اتھاں ایویں سمجھو بھئی اپݨی منڈی لائی ہوئی ہے ناجائز اسلحے دی۔ جدید ترین اسلحہ، راکٹ لانچر، ہر چیز انہاں کوں افغانستان وچوں انڈیا دی جیڑھا نا اتھاں ملدی ہے۔ انڈیا والے انہاں کوں سپورٹ کریندے ہن اور انڈیا والے انہاں کوں پیسہ وی ݙیندے ہن ملک دا امن تباہ کرݨ واسطے۔ جی دوستو، کہاݨی لمبی تھی ویندی، وت اپلوڈ ہی نہیں تھیندی۔ اے پارٹ 2 ہئی۔ کل انشاءاللہ زندگی رہ ڳئی تاں دوستاں دی خدمت وچ پارٹ 3 پیش کریساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں۔